ويٺو ٿا ڪم ڪيو؟ ها ويٺو آهيان. ائين کڻ نه. اچي. هيلو. هيلو. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال اٿئي؟ ڪري شابس. قرآن توکي شابس هجي اڄ ويچاري کي منٿون ڪيان. ڪنهن کي منٿون ڪئي؟ بس تنهنجي سر ڪري منٿون ڪيومانس. منهنجي سر ڪري ڪٿي پوء رات ٻه ٽي دفعا فون ڪيو پوء به ڪونه ڳالهائي. ها ڳالهائي ڪونه ته اڳلا نه چوندو ته پوء آئون ڪيئن ڳالهايان. هاڻ آئون ڇا آئون چوان قرآن آئون ڪندو ته فون تنهنجي سر لاء ڪري ڪندو ٻيو ڪنهن جي لاء ڪري فون ڪندو. قرآن آئون ۽ اميراڻي گاهه ڏئي وياسين. هٿ وڍي ڇڏيم هڪڙو ڪانبو لاٿو اٿم ٻيو به اڃا اڌ ٿيو پيو آهي. سٺي نه. نه ڪونهي گاهه ڪونه ٿو ٿئي مون چيو ڳالهايانس. خوش آهين؟ خوش آهين توکان سواء قرآن بت ڪونهي. قرآن اهڙو بت ۽ سهرا جيئن آئين الله جهڙو بس لٺ نه ڪٽن. قرآن ڪو ڪم ڪونه ٿو ٿئي ڪهڙو ٿئي. قرآن ۾ منهنجي ايتري دل لڳي ايتري لڳي ڇا ٻڌايان. آن ٺهيو ر تو پاڻ ڪل شهر مان آيو آهين ڪل شهر مان آيو آهين. قرآن جي قسم شهر ڪو نه شهر اچان ته توکان سوا وڃان ٿو پاڻ ڏس. هينئر ڪٿي آهين؟ ٺنڊو آيو مان. معنيٰ گهر ڪونه وئين نه؟ تنهنجو قسم ٺنڊو آيو آهيان. خوش ته آهين نه؟ بس خير لڳو پيو تنهنجون دعائون لڳيون پيون آهن فوزياري ڳالهائڻ ۾ خوش آهين ڪهڙي ڳالهه. الله اڪبر رڳو فوزياري ٻڌائي هينئر آئي آهيان. سچي پڇين نه غلام تنهنجو قسم نه تنهنجي ئي خيالن جي آئي آهيان چوان ٻاهر ته پير ئي نه ڏيان اڄ پنج ڇهه ڏينهن ٿي ويا اڄ به اچي قرآن قرآن دل ئي نه چئي ته ٻاهر وڃان اڄ گاهه ڏي اڄ آئي آهيان. مون کي تنهنجي سر جي قسم آئون تنهنجي هر جڳهه تي دعائون گهرندو آهيان خدا ڪري منهنجو جاني خوش هجي بس. بس اسين به ائين پيار ياد اچي ٿو نه. نه نه تنهنجو قسم جنهن جڳهه تي پاڻ ويٺا هجون شاخ تي. ها. قرآن هڪ تون تب چوري ويس انهي جڳهه تي شاخ تي اتي چڙهي ويس شاخ تي وري تنهنجو ڇا ٻڌايان بس. ڇا ٻڌايان بس نه. وڌيڪ ڇا ٻڌايان. خوش اٿئي نه چاڪ ڪئين آ. بس صحيح آ. بخار آيو هجي سچي. بخار ڪونه آيو بس ڪونهي ٿو ساگر آ نو. قرآن گهڙي گهڙي مونکي هڏ ڪوئي ٿئي گهڙي گهڙي هڏ ڪوئي نالو وٽان ڇڏيو وڃي چان اڄ الله خير ڪري الائي ڇا آهي فوزيا وانگر. مون چيو الله خير ڪري. بس خدا کي خوش هجي الله کي وسارجان نه. تون نه وسارجان مونکي. آئون تنهنجو قسم مري ويندس توکي ڪونه وساريندس. الله تون نه مونکي وسارجان توکي ڪونه وساريندس. آئون خدا ڏينهن گذرا مارڻ وارا سچي پڇين نه الله فون ڪندو ئي نه اچان. ڪيڏانهن وئي؟ ڪير؟ ڪير معني؟ ڪيڏي هيڏانهن وئي؟ ڪير وئي؟ ڇا؟ ڪير؟ ڪير؟ پٺي ۾ چونڊين مايون او هيڏانهن پرتي. تون ته خوش آهين. بس دعائون. سچي پڇين نه چوان ٿي بس مولا آهي ڪوئي آهي ٻيو ڪير ئي ڪونهي قرآن تي چوان ٿو اي دل نه ٿي رهي آئون وڃي وري هيڏانهن وڃان. قرآن مون خبر ڇا سوچيو منهنجي جڏهن دل ڏکي آئي تڏهن مون وٽ تڪليف جام ڏينهن وسار ڇڏي سوچي هاء هاء هاء. تنهنجو قسم تنهنجو قسم ٻئي ڏينهن واپس موٽي آيس نه. ها. ٻڌ پوء جتي پاڻ ڄمون ويٺا ڪونه ويٺا هئاسون. ان جڳهه تي قرآن هڪ ڪلاڪ تي ويٺو تون ته بس ڪل مون سان شادي ٿي ڪري ويٺو اڄ اڪيلي اڪيلي. ۽ مون چيو رڳو قرآن سوچ ۾ بخار اچي ويو مان ڇو نه گاريون به ڏنيون وئي. ها مون کي. ٻيو مون چيو سوچون ٿو ڪري تڏهن بخار آيو اٿس. بس سوچون هاڻي ڇا ڪندو لازمي سوچون ڪرڻيون سچ پڇين نه اهڙا پکا اهڙا ٻيا پر مون کي ننڊ ئي نٿي اچي الله قسم بس تنهنجي ياد ۾ ويا هلون. بس الله ڪري خوشي هجي خدا ڪري. سچ پڇين نه الله قسم ڪيڏي مهل رڳو الله رڳو موت ئي ٻڌندي. قرآن ۽ قسم جي ائين چئي نه ته پوء مطلب تنهنجي مون سان محبت آهي. قرآن آهي محبت جهڙي بس هڪ ٻئي کان پري صحيح ڪونهي نه ۽ ماڻهن جون ڳالهيون ٻڌي ٻڌي الائي ڪسان صفا ڪيئن ٿي وئي آهيان. جڏهن تون اچي ته منهنجي حالت ته ڏس. بس آئون اڄ به سنبت هئي مونکي شام جو سيزن ڏسڻ ڏنو اٿو ٺيڪ آهي. سچ اچي ته رات ٽڪجان نه اچجان نه اچجان. ها اچي ته رات ٽڪجان نه ته پوءِ نه اچجان. ها نه؟ اها ته ڳالهه غلط آهي. ها؟ اها ته ڳالهه غلط آهي. غلط مون سان محبت هوندئي نه ته ايندي جي نه محبت هوندئي نه ڪونه ايندي. مونکي تون صحيح نه ڪيڏي مهل به رات کي واندو ٿجي نه سجن تي ڌاري مهل ٺيڪ آهي. ۽ پوءِ ايندس صحيح بس هڪڙي مون تي مهرباني ڪجانءِ واپس موٽي ايندو رات ڪونه ٽڪندس. ڪونه رات ٽڪندي؟ نه رات ڪر پنهنجي پاڻ ٿوري ڪر ٻاهر ٽڪندو. بس ائين غلط ڪم نه ڪجانءِ. هيڏا ڀلا ڪم ڪري آخري ڪم تي هڻي ڪم ڦٽائي ڇڏيون. ها جاني؟ قرآن خبر جاني چوندو جي جاني قرآن آئون خواب ۾ چوندي آهيان الائي نه ته. نه جي تون چئي نه شام جو ايندس ڪلاڪ چڪر هڻي واپس مون واپس دل سان گڏ. شام جو؟ نه. ايندي؟ تنهنجي مرضي تي ايندس. وري شام جو موٽي ايندي؟ موٽي ايندس. الا ڏيکار پاڻ نه موٽي وڃ نه سٺو آهي. سچي پنهنجي پٺيان ڳالهه کلي نه ڇا ٿيو هيڏا؟ نه نه. ڇا ڳالهه؟ امي ڪجهه ڪونه چئي. اڄ چوري پڪڙي وئي. ها. مون قرآن توکي چيو. توکي چيم وڃ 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 لائيٽ وئي هلي پوءِ قرآن سجاڳي ٿي وئي. هون گهر ۾ گئي مون توکي چيو. تون ٻڌ ته صحيح اهو مسئلو ڪونه ٿيو. خبر ڇا مسئلو ٿيو؟ جي. اهو جيڪو ٽال پاڻ صاف ڪيو نه. هيٺ جو فلور پاڻ صاف ڪئي ڪري. الا قرآن غلط ڪم ڪري ڇڏي. ڏينهن ٿورو پڪڙي مون نه ڪجهه ڪونه ڪپڙا اهڙو مسئلو ڪرو مان اهو ڪري ڇڏيو. مون کي ڪجهه ڪونه جيڪي هاڻي مان پتو خير اهڙي ڪا ڳالهه ڪانهي مون کي ٿوري جام جي آهيان. ٺيڪ آهي ڪجهه ڪونه. دل ۾ سوچيو هوندي قرآن. دل ۾ دل ۾ ڇا سوچيندا يار ڀيڻ اهڙو سوچيندا. الا منهنجو قرآن جيڪو آهي. مون ته توکي چيو پاڻ ٺري ڪچا لڳي تون پاڻ چيو پاڻ جڳي تون چئي دل هوندئي ته هيئن ڪندي هيئن ڪندي پوءِ پاڻ دل جي ڪري ڦاهو کاڌم ڇا ڪيان. ڏينهن ۾ مجبور ڪري ڇڏي نه. سچي قرآن رات جي خواب جي نه مون کي ڪجهه به ٿيو گلي وڃي سچي گلي ۾ هٿ وجهي ويٺي آهيان. ها چوان ڇا به چوانس. بس تنهنجو قرآن به فون تي ٻڌايان ٿو نه دل ڪيا پوءِ تون اچجان. قرآن جاني ڪجهه به ٿيو نه الا ماڻهن جون ڳالهيون تون ٻڌ نه بس. منهنجو قسم جاني ڪجهه ڪونه ٿيو ڪجهه ٿيو آهي توکان گڏ. بس تنهنجي سچائي نه نه ڪجهه ئي ڪونهي ٿيو ڪجهه نه ته رڳو بس هلو ڪنداسين الا کي. توکي ڪونه ٻڌائيندس. توکي ٻڌائيندس ته هاڻي پڪ ٿي وئي نه. ها اچ ڀلي اکين ۾ اچ هوڏي سج لا رات جو نه وڃان لا هينئر وقت خراب لڳو پيو آهي. اري يار ڇا ڪندا وقت خراب. قرآن تون مري نه توکان سان مري وينديسين. ها گاڏي تيار هيڏا توکي ڪجهه ٿيو نه مون کي الا مون کي تمام تو سان گڏ مرندو لا رات جو اهڙو غلط ڪم نه ڪجان. ائين ڪونهي چوان رات جو نه وڃجان واپس اچجان وڏي سج اچي وڃجان ڀلي. وڏي سج ٽنڊوار ۾ هينئر ٽنڊوار ۾ نڪرڻ پوندو ڳوٺ. ٺيڪ آهي. الائي ته ڳوٺان پوءِ توهان موڪلائي توڪلائي اچجو هتان جو ناري مان. تون ڳالهه ها. ٺيڪ آهي، توهان هڪڙو ٻيو همراهه ڪري کڻي ايندس، ٺيڪ آهي. ها. اسان جوڙ ۾ وينداسين، پوء ڪچهري ٻچهري ڪري ديدار ڪندا وينداسين. ٺيڪ، ڪچهري ڪيستائين ڪندين؟ 10 11 لڳي ڪچهري ٻيو همراهه ڪري. سچي ٻڌين جاني الله مونکي سک ڪونهي الا مهمان ٻيا ايترا پر اچان منهنجي اڳيان ڪجهه ئي ڪونهي الله هلو هلو ڇا ٿي ڪجهه ڪونه ٿيو اهڙا سڏ پيا ٿين. سڀ گم ٿي ويا سوچن ۾ ڇا؟ سوچيون وارو چئي وڃ گم ڪيئن ڪونه ٿيندو. جام سوچيون آهن. سچي پڇين نه اڃا مون گهڻا ڪونه ڪيا توسان وچ وچ ڳالهائيندي رهان مونکي ڪاوڙ اهڙي آ. پوء هاڻي ڪاوڙ لٿي آ ڪونه ٿي؟ بس ٿوري گهڻي لهي وئي هاڻ اڃا گهڻا ڪيان هاڻ. اڃا وڌيڪ ڪاوڙ جي هجي لاهي وٺ. ها؟ بس منهنجي ويجهو چڪ ۾ هاڻي ڪاوڙ لاهيان. نه نه ڪاوڙ ته لاهي ته پوء اچان ڀلا شام جو اچان ته هڪڙو ڦٽڪو ڏئي ڇڏيان ڀلا. پر مون کي ڏئي وڃجان. نه نه تو ڪهڙو ڏوهه ڪيو توکي ڦٽڪو ڏيان. سچي؟ نه نه. خوش ته آهين نه؟ ها سچي ڳڻتيون وڻتيون نه ڪرجان. نه نه ڳڻتي نه ٿي آهي ڪونه پر ڳڻتي به ڪونه ڪندا. سچي پچي مون سان محبت ڪي. پوء توکي خبر هوندي مون کي ڪهڙي خبر. سچي مون سان محبت اٿئي ڪي ٻئي پاسي به اٿئي؟ نه نه تنهنجي سر جو قسم آ. ڪٿي ٻئي پاسي نه صرف توسان. الله جو قسم. سچي پڇين نه تنهنجو قسم نه الله جو قسم آئون ڪنهن ڏي به نٿي نهاريان هينئر گاهه تي ڇوڪري ويٺي آهيان گڏ مون چيو الا آئون ڪاوڙ ڪندو چوندو ڪيڏانهن وڃي نه هن کي عابده مون کي ڇا ٿي چئي؟ چيم ٿي ها هو توکي چوندو ٻاهر نه نڪر ته ڪونه نڪرندي گارا گپ توکي هو کڻي ڏنو مون چيو ها مون چيو ها. اها ته مون کي پڪ آهي اهڙي ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. اڄ ويٺي هيس انهن جي کٽ تي اندر سڀن گهر ور ڇنڊيو ويا ابدارن ويٺي گهر رٻڙي ويهي مون چيو مون کي بک ها خبر اٿئي ها انهن کي خبر پئي ڇا؟ ٻيو ها شڪ پئجي ويو ته مون کي ڇا ٿي چئي مون کي چئي رٻڙي هڻان مون چيو مون کان ڪونه ٿي لڳي مون کي سور آ مٿي ۾ ته ڇا چئي ها ها آئون اڃا اتي ئي ويٺي سچ پچ مون کي دسي مون کي رٻڙي هڻي ڇڏي پوء هڻانمانس. سٺو ڪئي ڀلا. مون کي ڇا چئي توکان ته سگهي آن. مون وري ڇا چيومانس جاني. ها ٻڌاء جاني. مون وري ڇا چيومانس مون وري ڇا چيومانس دل ۾ چيم طاقت وئي نڪري. خوش ته آهين. خوشيء کان پوء ڏي خبر نه جي تون ڪيئن ٿي ڪيان. ها؟ جي تون ڪيئن ٿي ڪيان. جي تون اچ ڀلي. واپس موٽي. بس تنهنجي دل. نه تون دل سان ٻڌاء ديدار ڪري واپس موٽي. ماني ٻي ڪونه کائيندين؟ ڪجهه به نه. ها ڪجهه به نه. کير به گهرائي رکان. ڪجهه به نه گهرائي رکجان، ڪجهه به نه رڳو خالي. هيڏا ڊائريڪٽ منهنجي گهر ايندين؟ ڊائريڪٽ تنهنجي گهر. ٺيڪ آهي. ها؟ ٺيڪ آهي بس تڪڙ سڏ ۾ تنهن سمجهدار لاء بيٺو ويچار سڏ منهنجي لاء چئي بيٺا آهن آئون ذرا فون تي ٿو ڳالهايان تون سان. ٽنڊي ۾ بيٺا آهين؟ يار بيٺا. سچي پڇ نه ٻني ويٺي الا. هڪڙو ٽيم ته اهڙي فون تي ڪيو اهڙي اهڙي ٽيم تي فون ڪيري مون بند ڪئي ڪل تڪڙ لڳي پئي ڀائي. سچي پڇ نه ويچارو ڦٽندي ٿو وڃي اڙيو هاڻي ڦٽي ٿو ڀرڻ وڃي مون آئون ايتري تنگ ڪيان ڪونه ٿي صحيح ڪونهي نه ها. صحيح آ. مون چيو صحيح ڪونهي نه ايتري تنگ ته هاڻي پوء ڪنهن کي خبر پئي تو چيان ته ڪو فون اچي نه آئون تنهنجي آسري هجان آئون الاء ڪنهن کي منٿ ئي ڪونه ڪيان زندگي ۾ ڪنهن کي ڪونه ڪئي تنهنجي سر جي ڪري. فون وٺي ڏيندس وٺي ڏيندس واعدو ڪيو. واعدو الائي ڪڏهن وٺي ڏيندين. اڄڪلهه شام جو ايندس روز. ها؟ وري شام جو ايندس ته روبرو ٿي ٻڌائيندس. ها ها روبرو ٿو ٻڌائين. اهو اهو مون کي فون ڪونه ٿو کپي. بس اهو اسان کي ڪونه ٿو کپي. نه نه مهرباني. مهرباني تنهنجي. انهي فون کي اڏو ڏيان. نه نه. ها ڇو ٿي ڏني. ٻيو ڪم آهي توکي شام جو ٻڌائيندس، ٺيڪ آهي؟ ڇا؟ ٻيو ڪم آهي توکي شام جو ٻڌائيندس. ٻيو ڪم آهي شام جو ٻڌائيندين؟ ها ته شام جو توکي شام جو ٻڌائيندس. سچي پچي نه منهنجي پارت اٿئي بس. چلو ٺيڪ آهي. الائي ڪيئن مان وڃي. ٺيڪ آهي. هيڏانهن؟ اتي توکي ڇا چوندي الائي ڪيئن اتان توکي اٿارينديس ڪونه ويندو هينئر تون ڪيئن نه وڃين. آئون اچان ٿو ٿورو پوءِ ڳالهايان ٺيڪ آهي.